الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على حسين الغريب. لڻ وارو ڪائنات ۾ ٽي آذانون اهڙيون گذري ويون جو قبر تائين به نه ڀلبيون. پهرين آذان مديني جو شهر، مؤذن جو نالو بلال، جڏهن جناب بلال نبي کان بعد واپس مديني آيا، روئڻ وارو حسنين فرمائن ٿا، امان، نانا بلال آيو آ. سائڻ فرمائي ٿي، ناني بلال کي چئو جو مدت کان بعد مديني آيو، اڄ آذان ٻڌاء. حسنين فرمائين ته نانا بلال، جو امان ٿي چوئي اڄ آذان ٻڌاء. جڏهن گلدستي آذان تي جڏهن بلال آيو، جڏهن فرمايائين الله اڪبر، اڪبات ۾ اهو آذان ڏيندو، جڏهن فرمايائين اشهد ان محمد رسول الله، زهرا غش ڪري وئي آ. حسنين ڊوڙندا آيا، چون ٿا، نانا، آذان بند ڪري آ، ٻڌڻ واري غش ڪري وئي. رونا وارو اها پهرين آذان. ٻي آذان ڪربلا جو ميدان، 61 هجري، روڻ وارو مؤذن جو نالو جناب اڪبر. روڻ وارو شبير فرمائي ٿو، اڪبر لال جو پنهنجي جاگير ۾ آذان ڏي، ڀيڻون ٻڌني، مائون ٻڌني، پڦيون ٻڌني، صحابه ٻڌني. علي اڪبر فرمائي ٿو، بابا، تنهنجون ته ڀيڻون ٻڌنديون، يا منهنجي ڀيڻ مديني واري ٻڌندي؟ روئڻ وارو چئي ٿو، ها اڪبر لال، تنهنجي صغريٰ ٻڌندي. ايڏو اڪبر گلدستي آذان تي آيو آ، جڏهن فرمايائين الله اڪبر، جيئن بيبيون خيمن ۾ قرآن پيون پڙهن، منهنجي سيڻ ليلا شاهه ڪيو آ، هڪ هڪ بيبيء کي مستور کي چوندي ٿي وتي، بيبيو، ٿپيو قرآن ٻڌو، منهنجي اڪبر جي زندگيء جي آخري آذان، آذان قيامت تائين قرآن پڙهندا رهنداسين، اڄ منهنجي اڪبر جي زندگيء جي آخري آذان. جڏهن فرمايائين الله اڪبر، هو ماتميو جيئن سيڻ صغريٰ اڪبر جي قدمن تي پنهنجو سر رکيون ستي پئي، تڏهن اڪبر جو آذان ٻڌي ٿي، چئي ٿي، ناني جاڳ، سڄڻ موٽي آيا اٿئي. چئي ٿي، سڄڻ موٽي نه آيا اٿئي، تنهنجي اڪبر جو آخري آذان آ. سيڻ فرمائي ٿي، اڪبر ڀاء، ستيء جو واعدو هيئي، ڏينهن جو ڏينهن چڙهي پيو اٿئي، تڏهن ايندين جڏهن ڀيڻ مري ويندئي. روئڻ وارو ٽين آذان، روئڻ وارو 40 هجري، اڻويهين رمضان جي سوجر، روئڻ وارو مؤذن جو نالو علي. روئڻ وارو هيڏو علي امام گهر کان هليو آ، اڃا منهنجو امير مولا چند قدمن تي مس پهتو آ، پويان آواز آيو آ، بابا او بي اولاد ڌيء جو سلام، بابا اڄ مونو آ تنهنجي اولاد آ، نه جيڪي پٽ جي اولاد آ نه ڌيء جي اولاد آ، بابا اڄ مون کي ڪائي پٽ جي اولاد هجي ها، چوي ها نانا. روئڻ وارو ماتميء منهنجو امير مولا رڪيو. ڇا ڏسي ڪلثوم ڌيء پئي ٿي سڏي. منهنجو امام فرمائي ٿو، ڪلثوم ڌيء، بابي کي تو سڏيو نه، منهنجا امير بابا مان نه ٿي سڏيان، منهنجي ڀيڻ زينب پئي ٿي سڏي. منهنجو امام فرمائي ٿو، ڪاٿي آ منهنجي پرديدار ڌيء، ڪٿي آ منهنجي شرم حيا واري ڌيء؟ بابا منهنجي پويان اولو ڪيون بيٺي آ، منهنجي ڪنڍ ڪيون بيٺي آ. ائين منهنجي عاليه اڳتي وڌي آ، برقعي مان ٻئي هٿ ڪڍي فرمائي ٿي، بابا او، امان زهرا هوندي، امان جو اولو ڪري بابا توسان ڳالهائيندي هيم، اڄ امان جو ناهي، اڄ زينب پرديس ۾ ايڏي غريب ٿي وئي آ، جو ڀينرن جا اولا ڪري ٿي ڳالهايان. نوڪر آ، نوڪر آ، مولا تان جو دانهن قبر علي تي پڄائي. روئڻ وارو، بابا امان هوندي هئي، امان جو اولو ڪري ڳالهائيندي هيم، اڄ امان جو ناهي. اڄ زينب پرديس ۾ ايڏي غريب ٿي وئي آ، اڄ مان ڀينرن جا اولا ڪري ٿي ڳالهايان. ڌيء ڪيئن سڏيئي؟ چوي بابا تون گهر کان ٻاهر ٿو وڃين، اڄ زينب جو هان لهندو ٿو وڃي. بابا هڪ رات مان عجيب خواب ڏٺو آ. ڌيء ڪهڙو خواب؟ مان اهو خواب ڄاڻي پيو. چوي بابا رضا ٻڌايان رات مان ناني محمد جو تاج لٿل ڏٺو آ. امان زهرا جا وار کليل ڏٺا آهن. امان زهرا جو هڪ هٿ ڏکي پاسي تي آ. امان کان جنت البقيع ڇڏائجي وئي آ. چوندي ٿي وتي او منهنجي پرديسڻ ڌيء آرام ڪجانء بابو لحظي جو مهمان ٿي پرديس ۾ يتيم ٿيڻ واري آ. روئڻ وارو علي امام ڌيئن کان موڪلايو علي امام صحن ۾ پاتو امام جو پاولا ٻڌ کان امام جي ابا ۾ چنبڙي پيون آهن روئڻ وارو منهنجو مولا چئي ٿو روئي وٽ چئي ٿي يا علي اڄ گهر کان ٻاهر نه وڃ اڄ ڌيئون پرديس ۾ يتيم نه ڪراء اڄ ڌيئن جا وار نه کولاء روئڻ وارو ماتمي امام فرمائي ٿو روئي وٺو لحظي کان بعد منهنجي اولاد توهان سان گڏ روئيندي. روئڻ وارو امير مولا بدڪن کان موڪلايو. روئڻ وارو منهنجو امير مولا مسجد ڪوفي ۾ آيو آ، جيئن هي ڪمينو عبدالرحمان ابن ملجم اونڌو ستو پيو. امير مولا خدا جي ٺوڪرن چئي ٿو جاڳ مسجد الله جو گهر آ، عبادت جي جاء آ، سمهڻ جي جاء ناهي. منهنجو مولا فرمائي ٿو مون کي سڃاڻ مان ڪائنات جو امام آ، مون کي اها خبر آ ته ڪهڙي نيت سان آيو آ، تلوار ڪٿان وتئي، زهر ڪٿان وتئي، تون پنهنجو ڪم ڪر مان پنهنجو ڪم ڪيان. هن امير مولا وضو ٿو ڪري جو سرخو آندي گهلي آ، مسجد جو در و ديوار ٽڪرائجڻ لڳا آهن. منهنجو مولا فرمائي ٿو هان زهرا جا بابا تنهنجو فرمان سچو آ. تو فرمايو جڏهن سرخو آندي هلي در و ديوار ٽڪرجڻ سمجهجان هيء تنهنجي زندگيء جي آخري آذان هوندي. روئڻ وارو منهنجو امير مولا گلدستي آذان تي آيو آ. اڻويهين رمضان جي فجر هڪ هڪ اک هزار هزار نيرن منهنجي مولا امير جا. منهنجو مولا امير فرمائي ٿو الله اڪبر. روئڻ وارو الله جو آواز آيو او علي او نبي او جنت ڇڏيو اڄ علي جي آخري آذان ٻڌو. روئڻ وارو منهنجو مولا فرمائي ٿو الله اڪبر. جيئن ماتمي ٻچا ماء جي ٿڃ پيئن پيا ٿڃ پيئڻ ڇڏي ويا. امير مولا فرمائي ٿو الله اڪبر. حسن مولا سڏ ڪري چئي ٿو او زينب ڀيڻ اچ اڄ بابي جو لحظو ٿو ٻڌين ها. اڄ ڪڏهن متان بابي جي لحظي ۾ خطبا ڏيڻا پوني. فرمايائين الله اڪبر. ماتمي ڪوفي جون مستورات پنهنجي شوهر کي اٿاري چون ٿيون جاڳو توهان ستا پيا آهو هوڏي علي جي ڌيئن جا ويڻ پيا ٿا اچن لڳي ٿو جو علي جي آخري آذان آ. روئڻ وارا فرمايائين اشهد ان لا اله الا الله ائين چوان علي جي آذان هر ڪنهن ٻڌي آ عرش نه ٻڌي آ فرش نه ٻڌي آ جيئن بابي جي آذان علي جي ڌيئن ٻڌي آ ائين ڪنهن ناهي ٻڌي. زينب فرمائي ٿي، ڪلثوم ڀيڻ رقيه جلدي ڊوڙندي اچو، لڳي ٿو جو اسان جي امير بابي جي زندگيء جي آخري آذان آ. ڪڏهن بابي اهڙي لحظي ۾ آذان ڏني ته ناهي. اڄ ڪيڏو نه بابو مٺڙو آواز ٿو ڏي، اڄ ڪيڏو نه بابو سهڻو آذان ٿو ڏي، اڄ اسان جو بابو جناب دائود جي لحظي ۾ آذان ٿو ڏي. ماتم امير مولا آذان پوري ڪئي. مولا مصلي تي آيو. ماتم ۾ ڪميني عبدالرحمان ابن ملجم اهڙي ته ضرب هنئي آ روئڻ وارو ضرب جو لڳل هيو. منهنجي مولا جو سر ائين کليو آ جيئن ريل تي قرآن کلندو آ. امير مولا مصلي تي جهڻيو آ ڏاڙهي خون سان رڱين مصلو خون سان رڱين. منهنجو امير مولا فرمايو ٿو رب ڪعبه جو قسم آ اڄ امير ڪامياب ٿي ويو. هن جبريل تاج لاهي زمين تي اڇلايو آ. هڪ آسمان ۾ تاج جو قد قتل الامير المومنين اڄ مومنن جو امير ڪوفي ۾ ماريو ويو. ماتمي اهو هر ڪنهن ٻڌو، جيئن ڌيڻ ٻڌو ائين ڪنهن ناهي ٻڌو. ڪوفي ۾ نو ڀائر موجود هيس. مون پڇيو بابي جو اعلان ٻڌي زينب ڪاٿي آئي آ؟ نه حسن وٽ آئي، نه حسين وٽ آئي آ، نه محمد حنفيه وٽ آئي آ. اتي آئي آ جاتي غازي مصلي تي نماز پيو پڙهي. جتو غازي ڇڏ مصلو ٻار اعلان پيا ٿا ٿين. منهنجو روزيدار بابو پرديس ۾ ماريو ويو. غازي تون به هجين پوء به زينب يتيم ٿي وڃي. ماتمي نوان پٽ ائين آيا جيئن بابي ماتمي جي لائين تي پاڻي ايندو آ. زخمي بابي کي کنيو آخري جملو ختم مجلس. منهنجو مولا فرمائي ٿو حسن ٻچڙا جي. بابي جو نماز پڙهاء، محمد ڪمي بابي کي کڻ. حسن مولا نماز پڙهائي، روئڻ وارو چارئي پٽ چادر ۾ بابي زخمي بابي کي کنيو ٿا اچن. منهنجو امير فرمائي ٿو، مون کي ڪنهن ڪنهن کنيو آ، هڪلائي بابا مان حسن آ، هڪلائي بابا مان غازي آ، بابا مان محمد حنفي آ، بابا مان تنهنجي ڪربلا جو غريب حسين آ. زخمي امير مولا تڙپي اٿيو آ، چئي ٿو مون کي هر ڪو کڻي حسين پٽ تون نه کڻي آ، ڇو بابا مون تي ناراض آ؟ چئي ٿو ٻچڙا ناراض نه آهيان، مون کي ڪوئي ويلو ياد آيو آ، اڄ تون کنيو ٿو هلين، مون کي ڪوئي ويلو ياد آيو آ، ڪهڙو ويلو ياد آيو اٿئي؟ چئي ٿو ايڪهٺ هجري هوندي، ڏهين محرم جو ڏينهن هوندو، ڪربلا جو ميدان هوندو، اڄ تون ٿو کنيو هلين، تون جو سوا مهل گهوڙي تان لهندين، توکي ڪوئي کڻڻ وارو جو نه هوندو. اکران ڪري چوندي غازي مان ڏاڍو غريب ٿي ويو آ، آهي ڪوئي مون کي کڻڻ وارو، اڄ تون ٿو کنيو هلين، توکي سڀاڻي ڪربلا ۾ ڪوئي کڻڻ وارو جو نه هوندو. سڏ ڪري چوندي عباس مان ڏاڍو غريب ٿي ويو آ.